السلام علیکم سنگتانو، شما ٹائٹل تو چارتے، تنویر ورسز عاطف اسلم۔ شما حیران بیتے کہ اے چونیں ماجرے کہ تنویر ورسز عاطف اسلم۔ عاطف تو باز مزنیں نامے، تو اے توکا تنویر نظر چے وت؟ منی مقصد نہیں کہ اے دوئیناں کمپیئر کنگ، ما صرف یک خبرے اے واسطہ اے ویڈیو بنینگی۔ خبر ایشی کہ مرچی تنویر نظر البم بتکا کہ میڈیا طرفا چہ کوئی ریسپانس آئی نہ ملتا۔ اگر عاطف اسلم البم بیت کہ عید ٹیما، تو میڈیا طرفا چہ ہمچو آئی ریسپانس ملتگا تا کہ تو ناما نہ زانے کہ چک چکے دپا بیتگات کہ عاطف اسلم نوکے البم بے پیدا کہ عید بعد۔ تنویر نظرا چیا آ ریسپانس میڈیا نہ دیگے؟ اول تو پاکستانی ایکٹرانا یا گلکارے کنے، ایکٹرے کنے کوئی عزت نہیں، بلے میڈیا یک عزتے داں۔ بازیں کامیڈی ایکٹراں پاکستانی میڈیا یک ریسپانسے داتا ہے نا، یک عزتے داتا۔ میں اگر شاہجان داؤدی کنے یا عارف بلوچے کنے یا تنویر نظر کنے یا دگہ کوئی گلکارے کنے، لیکن میڈیا طرف چہ کوئی ریسپانس آیانا نہ ملی۔ کدی میڈیا والا آیانا توار نہ کن کہ ہبرے حالے بکن، آنی دل رنجی بکن، وتی مدد وتا۔ مرچی تنویر نظر البم بتکا، بس مارا یوٹیوب چہ خبر پڑت یا سنگتانا چہ خبر پڑت کہ تنویر نظر البم بے پیدا کے۔ اگر عید بعد عاطف اسلم بھی البم بے بیت کے، تو میڈیا توکا، اخبار توکا بازیں جاگہ آئی اتکگا تا، باز مزنیں ہستی ہے۔ لیکن یک ریسپانس میڈیا والا جو دیاں نا، آ ریسپانس بھی میں گلکار، ایکٹر یا یوٹیوبرانا نیست، نہ ملگے۔ چیا نہ ملگے؟ اے بلائی سوال ہے۔ مرچی ما اشکو 2 ماہ یا 3 ماہ پہلا کہ گورنمنٹ یک فنڈے جاری کنگے گلکارانی واسطہ یا ایکٹرانی واسطہ، آئی توکا بھی بازینانی نام نیتکا، باز کس دلگران۔ منی ٹاپک ءِ مین مقصد ایشے کہ اگر گورنمنٹ عزت نہ دیگے تو کم سے کم میڈیا تو عزتے بداں اور میڈیا کمو ریسپانس تو بداں۔ میں گلکارانا، آئینی سانگ ءِ، آئینی فلم ءِ، کمو باز اے طرفا چہ بھی مارا کوئی ریسپانس نہ ملگے۔ ویڈیو مقصد صرف ہمیشے کہ مارا میڈیا بھی ریسپانس نہ دیگے، نہ گورنمنٹ ریسپانس دیگے میں گلکارانا۔ میں توکا ٹیلنٹ باز یا، بلوچ ءِ ہر چکے توکا مرچی باز ٹیلنٹ یا۔ یوٹیوب ءَ یا فیس بک ءَ یا ٹک ٹاک ءِ ذریعہ ءَ دیما پیدا کن۔ بس مانی ویڈیو مقصد تو ہمے بیتا۔ اگر شمارا ویڈیو میں سمجھا آت، چا لائک، شیئر اور چینل ضرور سبسکرائب کنیں۔ انشاءاللہ دگہ ویڈیو گنا ضرور شما ملیں۔